دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں عیزن عباس شاکر تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک عیزن شاکر۔ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کریندے سٹارٹ۔ تہاکوں میں کل ݙسائی، اڄ قل خوانی ہے پئی۔ میں تقریباً 5:30 بجے تے رات تے آیا وداں، یعنی کہ کم شم کرویندا وداں انہاں نال اتھاں۔ ہݨ نیاز بھائی تے میں آئے ودے ہاسے ایں سامݨے والے بھٹھے توں ترپال چاوݨ۔ تاں نیاز بھائی ڳیا ودے، ترپال دا پتہ کریندا پئے۔ چولا نال نال رہے۔ ساݙی اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل ملک عیزن شاکر کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا انشاءاللہ اڳاں کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ اے ترپال ہے پیا، اے سچے نے۔ کپڑے میں ہݨ چینج کر گھدے ہن تھوڑا جیہا۔ ہولے ہولے عوام آوݨی شروع تھی ڳئی ہے۔ ایں گھر ہی خیرات وغیرہ پکئی نے، خیرات وغیرہ تیار ہے، بس ہولے ہولے عوام آوݨ پئے ڳئی ہے۔ بسم الله الرحمن الرحيم. صلوات. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد. کافی زیادہ عوام آندی پئی ہے، قل خوانی ٻہوں سٹارٹ تھی ڳئی، تہاکوں میں پہلے ݙکھائے۔ بس عوام ہولے ہولے ویندی پئی ہے، فاتحہ خوانی ݙے کے۔ اللہ دے کرم نال تے فضل نال قل خوانی تھی ڳئی ہے۔ بعد وچ او سارے قناتاں صبح لائیاں سے، ولا ہݨ پٹ کے اتھاں ٹینٹ والے کوں ݙے آئے ہیں۔ ولا کافی دیر اتھیں ودے رہے ہیں تے ہݨ میں آیا، تقریباً ٹائم ہݨ تھیندا پئے 3 دے نزدیک ہوسی۔ 3 توں پہلے پہلے میں آیا، ہݨ تاں 3 دا تھی ڳئے، میکوں آیا گھنٹہ کھن تھی ڳئے، 2 وڄے میں اتھاں آیا۔ تاں ٹینٹ شینٹ ݙے آئے ہاسے۔ تے یار سارے دوست سپورٹ کرو ساکوں یار، ویڈیو کوں لائک کیتا کرو۔ اس ٹائم میں گھر وچ کلا پیا، کوئی کونی ٻیا۔ ہݨ توݨیں نیٹ کھیݙدے رہے ہیں آصف تے میں۔ ہݨ آصف پرلی حویلی ڳیا ودے، عمران کوں آکھݨ کہ ݙو گھا شا گھت اپݨے کوں مال شال دا پتہ نہیں۔ لیلے دے کم چیک کرو، اساں اے داݨے گھتن ککڑیں کوں۔ بھائی دیاں ککڑیں ہن نویں، ہک ݙو ککڑ ہن تے ݙو ککڑیں ہن۔ لیلا ساݙے کھاوݨ پئے ڳئے۔ ویڈیو میں بݨاوݨ پیا، ہݨ پرلے ویلے نکتا ویندے۔ اے بھائی اتھوں آ ڳئے، ولا ہݨ میں ویساں، ہݨ تقریباً میں ادھے گھنٹے توں ولا ہک دفعہ تھی آسوں۔ ابو ہوݨی اتھائیں ہن پئے۔ تے اتھائیں کریندے اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینداں ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے یوٹیوب چینل ملک عیزن شاکر کوں سبسکرائب کریسو۔ تے بیل آئیکن والے بٹن کوں آل تے کلک کر کے کر لو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت پہنچ سڳے۔ تے اتھے ہی کرینے ویڈیو دا اینڈ۔ تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔